ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ሓይልታት ኣለዉ አንጻር ተስርዓት ዝዋግኡ ከምዚ ሰራዊት እዚ ግን ስርዓት ዝተወደበ ሕጊ ዝፈልጥ ብሕግን ስርዓትን ዝምራሕ ናይ ባዕሉ መተሓዳደሪ ደንብን ስርዓትን ዘለዎ ካበይ ተበግሰበይ ከም ዝበጽሕ ብደንብ ዝፈልጥ ብተዋረድ ናይ ባዕሉ ስርዓት ዘለዎ መራሕቲ ዘለዎ ግን ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ጥራሕ ኣይኮነን ኣብ ገረባዊትና ዘለዎ ተፈላለዩ ፖለቲካዊ ሓይልታት ልዕሊት ናይ መንግስቲ እየ ዝብል ሓይሊ ስርዓትን ሕግን ዝፈልጥ ብስርዓትን ሕግን ዝምራሕ ሰብኣውነት ብደንቢ ዘረጋገጸ ኣብ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ባዕሎም ወንጀል ዝፍጽምሉ ዘሎ ዓድን ህዝብን ከይዱውን ልዕሊኦም መንነቱ ዘመስከረ ሰራዊት ይዘለን حقን ምዝራ ሕጂ ምስ ህዝቢ ትግራይና ፍጹም ሰላምን ምትሕግጋዝን ይናቢልና ዘለና ክደግመልኩም ጽንዶ ናብ መንግስታት ሰጊሩ ብጋህዲ ምትሕግጋዝ ክጅመር ትማራጺ ንሱ ጥራይ ስለዝኾነ እዚ ሕጂ ዘቕርቦ መደብ እምበር ንሙሉእ ሰላም መንጸፍ ክኸውን ዘለዎ እዩ بالبونان مستوعلن كتكتاتلو دما اعدم ابز እዋን ዚ ኣብ መራኸቢ ብዙሓን ኢትዮጵያ ብዛዕባ ኤርትራን ትግራይን ብጻዕቂ ይዝረባሉ ሓደ ናይ ጄኖሳይድ ዶክመንታሪ ወዝቢ ብተደጋጋሚ ክልቀቕ ጀሚሩ ንእለታ ጌታቸው ረዳ ብዛዕባ አብይን ጄኖሳይድ ትግራይን ዝብል መደብ ተሰሪዕሉ بغطتا بلت أمولانا يا محارا جنوسايد تقرأ فتيماتو قبل دمامتيو نمنتاي زر استزلومي حمدو نقيفون العلماتيو زبلقن أي ترغبن أمحاراي أناني أروموي أناني بزبالو لزلو زبنا إي آيك إرترا تمدي خطب اللي روازبل إناغ نري سلمنتاي أبز أوانزي من درخلو نمنتاي علامة زبلو حطوتات كلاتنا إرتراويان انتقارون كومون إثيوبياويان كنحسبولون نويحت انتانا غيابنا نزح التوتات بحانت قال كن من لسون خيلينا اتعلامة تصمدو نمبرازي نتصمدو نعلامو انت تردينا نزح الجيب زعبا ايرتران تقراين بحفشا حزبتات ايرتران ايثيوبيان زد السقزلو خبرو من درخلو سلمنتاي حجي نمنتاي علامة كتف عنا يكألني صلاينا زبلون زغبرون زلو بعلامة سلازخونه نعون نمكتلو قبابنا فلوتيو لحجي نزن ودن نصنحنا نابطن بغرهنت نزناي صلا اجندا زساسيو زلو تغارو ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ከነደብ ጽምዶ ቃል ጥራይ አይኮነን ጽምዶ ጭርሑን አይኮነን ጽምዶ ንቃሓት ጽምዶ ኪኖ መንግስታት ኪኖ ወታደራዊ አጽዋር ኪኖ ፖለቲካዊ ኃይልታት ዝኸይድ ኃይል ህዝብ ከም ዘሎ ዘዘኻኽር ምንቅስቃስ ዝስሕቁ ዝነብዑን ዝሓልሙን ሰላም ዝግባኦም አቦታትን አዴታትን መንእስያትን ቆልዑን ከም ዘለው ዘዘኻኽር ምንቅስቃስ ምንትዞም ህዝብታት ዚያቶም ምንታና ኢና እምበኣር ጽምዶ ክንቅጽሎ ምክንያቱ እቲ ብዞባ ኩናት ንኸይህሉ ዝዓግት ኃይሊ ጽምዶ ህዝብታት ጥራይ ስለዝኾነ ጸላ ሁላትና ዝኾነ ዕሸል ፕሮስፔሪቲ ፓርቲና ጫፈርቱን ነዚኣ ጽቡቕ ጌሮም እዮም ዝፈልጥዋ በዚኦም ድማ ጽምዶና ፋሕ ከብሎ ከይደቀሱ ዝሓድሩ ዘለው ሓደ ካብቲ ኣብ በጋጊ ሰሞ ዘሎ ሜላታት ድማ ጉዳይ ጄኖሳይድ ምቕስቃስ ኣብ ህዝቢ ወሪዱ ዝበሃል ግፍዕታት ምልዓል ኣብ ሓድሕድና ምክሳስን ምግርጫዋትን ፈጢርካ ቁስለ ሓኺኽካ ናብ ዳግማይ ቂም መሊስካ ጽምዶ ምብታን ዝብል ስውር ሽርሒዩ ድሮውን ኣብ ዝሓለፈ እዋን ግዳይ ናይ ዝውጥን ዝኾኑ ተጋሩ ይኹኑ ኤርትራውያን ኣብ መራኸቢ ብዙሓን ዘዝመስሎም ክዛረቡን ክጽሕፉን ርኢና የሚና እዝን ጽምዶን ዕላምኡ ንጠቅም ዲ ሃስዮ ኢልና ክንሓስብ ጊዜዩ ካብ 1998 ክሳብ 2022 ንዝነበረ እዋን ጥራይ ኢልና ክንዛረብ እንተኾይናውን ኣብ ልዕሊ ህዝብታት ኤርትራን ትግራይን ዝወረደ ደራዕ ብዙሕን ከቢድን እዚ ብይቕሬታ ብምጽብጻብን ብምክሓስን ክዓርፍ ከም ዘለዎ ድማ ዘማታ ኣይኮነን እንተኾነ ነዚ ጉዳይ ሞያውያን እዮም ክሕዝዎ ኣብቲ ዝግብኦ ጊዜ በቲ ልክዕ ኣገባብ ከኣይ ክፍጸም ጽምዶ ህዝብታት ኣብቲ ዝደልደለ ደረጃ ክበጽሕን ዕላምኡ ክወቅዕን ቀዳምነት ከይሃብና ናብቲ ናይ ምጽብጻብን ምክሳስን መስርሕ ክንሰግር እንተኾይና ግን ውጽኢቱ ብኣንጻር ድሌትና ዘረሓቐና ክኸውን ይኽእል እዩ በዚ ድማ ዕላማ ጸላእትና ባዕልና ነተግብሮ ማለት ብጣዕሚ ዘሕዝነን ነገር ኣሎ ተጋድላይ ትግራይ ናይ ውልቀ ሰባት ተጋዳላይ ኣይኮነን ናይ ኮሎኔላት ናይ ጀነራላት ተጋዳላይ ናይ ህዝቢ ትግራይ ተጋዳላይ ናይ ምግበይ ዝበሃል ተጋዳላይ የለን ናይ ጉዕሽ ገብረ ዝበሃል ተጋዳላይ የለን ናይ ወዲ ሸብር ዝበሃል ተጋዳላይ የለን ናይ ህዝቢ ትግራይ ተጋዳላይ ዘሎ TDF እዩ ትግራይ ዲፌንስ ፎርስ ናይ ውልቀ ሰባት ተጋዳላይ ዝበሃል የለን
استقرا لايزي TDF تفترت له هزب تجري نخصنت سلمت أبزوله وان هزب تجري أبتشنك خوينو زفترو ود هزبي با استقرا لايزي في تاور ريتات غراز مانيات كنياز ماتشات زوي كونن هزب تجري وانا أزازلو غويتو ناي سراوي تجري ون هزب تجري كاو قعدوا المرحو كولونيلات جنرالات شالقاتات كله خولي نؤوز مرحو زتحابر أزروايش السينجل TDF ناي حدا والكسب تجارة لا يكونه ناي حدا جنرال تجارة لا يكونه ناي هزب تجري تجارة لا فينيشد أنا ناي قولش جبرة تجارة لا يبا أنا ناي مقوي تجارة لا يبا أنا ناي ورق عين تجارة لا يبا أنا ناي براخي ويك أنا قولش جبرة تجارة لا يبا زبها النجر يلن خمسة عينات التحسسوا جوجوين زيلن زينورن قداي زود تحسسوا زي أزي حدا جناي حلوات تجادلاي أو حلوات هزب تجري زمثرة بر أو حلوات والكسبات زمثرة أيقونة كلنا تجادلتون بزمن سرجينا خنريز لنا أزي صو هذا جنرال قروش كم مجابي تخلت تجميرو بتوين أي جنبار أزازين دهريد ما بوتادراو كوماندن كابسر حمستا قدا كله تجادلا يفلتين تحققوا مسارات مالت كل تقال لا يفلتين كمل استخوينون يتزع قد أكل تمايتو يملسو وتمام رحي خاموس لازهل مالتي تقال تتعاكيهم أكلت زي ما رحنا قل لبها النقرس عاي سرحني بينا مترحي نحنا نايكل تقال لأينا سيد بها بينا مترحي شغا تقال لا يتقرعيها ناتكا بويتا ناتكا فتاري هزب تجري هزب تجري كأخمي فتيركا كمي خمتك قالش كمي قديتها هم تواسا بيتي ناي TDF ممرح مسرت نخت كيد استوسنا استقالش كانوا بصوتكا استسوولو بصوتكا أكلهم زجبرلو شخاون كبيت عودو قات غيركا أبزي بركزي زمت أخالو مجدي كاوزي وصا زخيرة كايدات خكلا يكونن تقارلتي تايلو جنرال قرش أرمع عشرة حموشة تقارلتي متيها مرحنا يلومنس أنا خاع حرايلة خيدي تعينة كايد عيش تعينة كايد ناي حكي ناي سرارحا ترقم دا تايل دحر خمزي خوينو زخون تقارلت كل كاس مرحنا تهلم أنا خمرح خيدا لن مالتي ودا زيت مين تاي مالتي يجيبا أنا زخون السبب متيو خمر السرارحا عند حرزين لمتى أنا زسوال لمتى زقادل نايتقال لا حتى خوون زلو جنرال قرش قبره استعقدلو أجواب قلت يكون لأنا ينقر النايلو للملكة أكل كحتة مصلي ما تخمر حنا زبلت هون تقال لا يجي زي تقال لا يكون المال نوعلون حدا جنيا خناتات تقال لا تتخفافيلو تعاند حدا جا خمس مت خبيديو كابسة لا يطرح يكون انتيز تقص بدحريها بيمانة سجامكا بجنبار كاز تقص قلتيفو بيرو سلام فتتان تግራይ መምርሒ ከውርድ ያለው ማለቴ